زرمبش ٹی وی ءِ شرپمندیں چاروکاں، پہ شما پرمہریں سلام۔ من مہناز بلوچ۔ درساں پیش سرحالاں دلگوش کنیت۔ مرچی ہالانی تہا تربت ءَ زہرشانی، پولیس ءِ زوراکیانی بگیری ءَ وکیلانی پریس کانفرنس، پنجگور ءَ لاشے ءِ دست کپگ، جتائیں ہنداں پوج ءِ سرا ارش ءُ آدگہ ہال ہوار انت۔ نوں دلگوش کن ئے سرجمیں ہالاں۔ سوراب ءَ پاکستانی پوج ءِ جیٹانی بمبگواری ءَ لس شہریانی بیران ءُ ٹپی بوگ ءِ بگیری ءَ تربت ءَ زہرشانی کنگ بوتگ۔ چہ زہرشانی جاہ ءَ مردمانی گپاں دلگوش کنیت۔ بجائے ایشی کہ روچے یک جاگہے گونڈوے بجاں، پیرینے بجاں، او اے یکیں واقعہ نہ ایں۔ من نہ سمجھاں کہ آخری واقعہ ہم بی، پرچہ کہ ایشی ءَ چہ پیسر زہری ءِ تہا ہمے واقعہ، آئی ءَ چہ پیسر سے روچ ءَ چہ پیش خاران ءِ توکا ڈرون حملہ ءَ یک مردمے بزرگیں شہید کنگ بوتگ۔ و ہر روچ بلوچستان ءِ چوک و چوراہاں کوکاریں۔ بجائے ایشی کہ سرکار بند کنگ لوٹی آوازاں، بلے ما آئی ءَ گوشگ لوٹیں کہ تو مظلوم ءِ فریات ءَ کہ گوش نہ دارے، تو آئی ءَ نہ سمجھے، آئی ءَ نہ زانے، آئی درد تکلیف ءَ گوش نہ دارے، تو مسئلہ ءَ حل چون کنے؟ یک گپی ءَ حب علی حسن زہری ءِ وڑیں یک نمائندہ یے دروگ ءَ گوش بدار یا کہ سرپرازی وڑیں مفاد پرستی ءِ گپ ءَ گوش بدار و بلوچستان ءَ یک آسی ءِ تہا دور بدے، اے بلوچ ءَ ہچبر قبول نہ بوتگ۔ ایشی ءِ سبب ءَ چہ مرچی حالت ادا اتکہ سراں کہ ترا وتی معصومیں شہریانی سرا سمجھگ ءَ یا نہ سمجھگ ءِ تورا بمبارمنٹ کنگ کپی۔ چہ پنجگور ءِ ہند جاپر اسکیم ایریا ءَ مردمے ءِ تیر سپتگیں لاش دست کپتگ۔ احوالکار ءِ رد ءَ کشگ بوتگیں مردم ءِ نام آتم احمد انت کہ آ یک ٹیچرے ءُ وشبود ءِ جہمنند انت۔ آئی لاش پہ اژدری چار ءُ ٹپاس کنگ ءَ نادراہجاہ ءَ برگ ءَ پد کھول ءِ دست ءَ دیگ بوتگ۔ تربت پولیس ءِ زوراکیانی بگیری ءَ زی وکیلاں تربت پریس کلب ءَ پریس کانفرنس کتگ۔ ایڈوکیٹ جاڑین دشتی ءِ گپاں دلگوش کنیت۔ ہمارے ایک معزز وکیل کے بیٹے کے ساتھ ایک واقعہ پیش آیا، جن میں ان کے موٹر سائیکل، ان کی نقدی، ان کے موبائل کو لوٹا گیا۔ اس کے بعد ہم نے اس چور کو ٹریس کیا، اس کا نام، اس کا پتہ، اس کا لوکیشن ایس ایچ او جسک کے حوالے کیا۔ ایس ایچ او جسک نے چور کو پکڑنے کے، نہ چور کو پکڑا، بلکہ چور کو پکڑنے کے بجائے اس نے مال مسروقہ برآمد کیا، موٹر سائیکل بیچا، موبائل اور پیسے اپنے پاس رکھے۔ ہم تھانے گئے، تھانے میں اس نے ہماری بات نہیں سنی۔ ہم نے ایف I R درج کرنے کے لیے رابطہ کیا، اس نے ہم سے رابطہ کرنے سے انکار ہی ہوا، کیونکہ وہ موبائل، موٹر سائیکل اور سب بیچ چکا تھا۔ یہ ایس ایچ او جسک کا پہلا واقعہ نہیں ہے، بلکہ میں کہتا ہوں تربت کے تمام تھانوں کا اس کی سربراہی ڈی پی او کیچ کر رہے ہیں۔ ڈی پی او کیچ زویب محسن کی سربراہی میں یہ سب کچھ دن کی روشنی میں ہو رہا ہے۔ ہم عدالتوں میں موجود ہیں، غریب عوام کا ایف I R کسی تھانے میں درج نہیں ہوتا۔ اس کی سب سے بڑی وجہ یہ عذر پیش کرتے ہیں کہ شناختی کارڈ کے بغیر ہم ایف I R درج نہیں کرتے۔ اگر ملزم جنائل ہے، چھوٹا بچہ ہے، اس کا ایف I R درج نہیں کیا جاتا۔ اگر درخواست گزار کوئی غریب ہے، کوئی نادار ہے، کوئی کہیں کسی علاقے سے آیا ہوا ہے، اس کے پاس شناختی کارڈ نہیں ہے، اس کا ایف I R درج نہیں ہوتا، کیونکہ ہمارے ڈی پی او صاحب کا حکم ہے کہ بغیر شناختی کارڈ کے ایف I R درج نہ ہو۔ اس کی سب سے بڑی وجہ یہ ہے کہ پولیس ایف I R نہیں کرنا چاہتی، کیونکہ اسے انویسٹیگیشن کرنا پڑے گا، اور انویسٹیگیشن سے بچنے کے لیے، عدالتوں میں آنے سے بچنے کے لیے وہ۔ خضدار ءِ ہند نالہ سوراب ءَ پاکستانی پوج ءِ جیٹانی ارش ءِ آسرا مردمانی بیرانی ءُ ٹپی بوگ ءِ بگیری ءَ چہ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءِ پدا بوتگیں تہتگ بند ہڑتال ءِ بگیری ءَ پوج ءُ امن فورس دکانانی پچ کنگ ءَ نیلگ ءَ انت۔ احوالکار ءِ ردا نالہ تہتگ بند ہڑتال 13 اگست ءَ بوتگ۔ چہ دکانانی بندی ءِ سوب ءَ مردم سکا جنجال انت۔ چوش کہ اے روچ ءَ شال، کلات، نوشکی، سوراب، مستونگ ءُ کیچ ءُ آدگہ ہند ءُ دمگاں تہتگ بند ہڑتال کنگ بوتگ ات۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ وتی شنگ کتگیں درشانے ءَ گوشتگ کہ گوادر ءِ ہند جیونی پانوان ءَ کلمتی کہول ءِ باز گسانی ڈرینگ بلوچستان ءَ برجاہیں زوراکیاں پیش داریت کہ اودا پہ یک مردمے ءِ نشانگ کنگ ءَ چہ آئی سرجمیں کہول ءَ بیر گرگ ءَ انت۔ گسانی ڈرینگ تہنا یک بستگیں جاہے ءِ ہلاسی نہ انت، بلکیں کہول ءِ پہریزگ، شرپ ءُ زندمان ءِ سرا تچکیں ارشے۔ آئی ءَ گوشتگ کہ کلمتی کہول چہ ایشی ءَ پیش ہم ریاستی زوراکیانی آماچ بوتگ۔ نوربخش کلمتی ءِ کستریں برات صوفی طارق کلمتی ءِ زوریں بیگواہی ءَ پد تیر سپتگیں لاش دست کپتگ۔ نوربخش کلمتی دستگیر ءُ زور بیگواہ کنگ بوتگ۔ یک کہولے ءِ پیسرا مردم پلگ بہ بنت ءُ پدا آئی ءِ سیاہگ پلگ بہ بنت، گڈا اے تہنا بیرگیری کاروائی یے نہ انت، بلکیں مچی بگیری ءِ یک دروشمے۔ ایشی ءَ بلوچستان ءِ ہمک مردم وڑے نہ وڑے ءَ دیم پہ دیمی کنگ ءَ انت۔ بی وائی سی ءَ گوشتگ کہ اگاں ریاست سرپد بیت کہ چہ گسانی ڈرینگ ءَ بلوچ مہلوک ترس ءِ آماچ بیت، گڈا اے بلوچستان ءِ ریاست ءِ بے سوبی ءُ مہلوک ءِ زانشت ءِ دیما پروش انت۔ بلوچ نیشنل موومنٹ ءَ سوراب ءَ پاکستانی پوج ءِ نیمگ ءَ لس آبادیانی سرا بمبگواری ءُ بلوچ راج ءِ بگیری ءَ برجاہیں پوج ءِ زوراکیانی بگیری ءَ ماں نیدرلینڈز ءَ زہرشانی کنگ ءِ جار جتگ۔ جار ءِ ردا اے زہرشانی 19 اگست 2026 ءَ نیمروچ ءَ 2:30 ءَ داں بیگاہ ءِ 4 ءَ نیدرلینڈز ءِ شہر ایمسٹرڈیم ءَ بیت۔ بی این ایم ءَ گوشتگ کہ ما شہری کوش ءُ آیانی رنجانی بگیری ءَ توار چست کنیں ءُ پہ سانمندیں کہولاں انساپ ءِ لوٹ ءَ کنیں۔ آئی ءَ گوں نیدرلینڈز ءِ جاہمنندیں مردماں لوٹ کتگ کہ بیا انت ءُ توار چست بہ کن انت ءُ گوں بلوچستان ءِ مہلوک ءَ بہ اوشت انت، پہ شہریانی کوش ءِ بگیری ءَ توار چست بہ کن انت۔ مستونگ ءَ چہ پاکستانی پوج ءِ چیریں آزارجاہاں مردمے آجو بوتگ۔ احوالکار ءِ ردا آجو بوتگیں مردم ءِ نام خلیل بلوچ ءِ شیر محمد انت کہ کلی ریکی ءِ جاہمنند انت۔ پاکستانی پوج ءَ 3 جولائی ءَ آوار جنگ ءَ پد بیگواہ کتگ ات۔ 11 اگست ءَ آجو بوتگ ءُ وتی گس ءَ سر بوتگ۔ آئی آجوئی ءِ گپ بلوچ یکجہتی کمیٹی ءَ راست کتگ۔ یونائیٹڈ بلوچ آرمی ءِ جارکش مزار بلوچ ءَ گوشتگ کہ سرمچاراں 9 اگست ءِ سہب ءِ 10 ءِ نزیک ءَ شال ءِ ہند ڈگاری دورائی ءَ ریاستی چریک نصراللہ حکیم تیرگواری کتگ ءُ کشتگ۔ کشگ بوتگیں کارمند ءَ لہتیں سال انت کہ پہ پاکستانی چیریں ادارہاں کارا بوتگ ءُ گوں سی ٹی ڈی ءَ بندوک بوتگ۔ اے وہد ءَ بازیں بلوچ ورناہانی دستگیری ءُ جتائیں جاہاں بلوچ آجوئی لوٹوکیں مردمانی چاریگی ءَ کرد پیلو کتگ۔ آئی گوشتگ کہ 11 اگست ءَ سبی ہند بختیار آباد ڈومکی ءِ نزیک ءَ چہ ڈیرہ مراد جمالی ءَ سبی ءَ روکیں مزنیں بجلی لائن ءِ ٹاور گوں تراکناکیں شورہاں تباہ کتگ۔ ایشی آسرا اوچ پاور پلانٹ، ڈیرہ مراد جمالی ءَ سبی گریڈ اسٹیشن بجلی بند بوتگ۔ جارکش ءَ گوشتگ کہ 13 اگست ءِ شپ ءَ دو جتائیں کاروائیاں بولان شاہدگ ءَ کمبڈی پول گوں تراکناکیں شورہاں سکا تاوان داتگ کہ چہ ایشی ءِ سوب ءَ گاڑیانی روگ ءُ آیگ بند بوتگ۔ آئی گوشتگ کہ 13 اگست ءِ شپ ءَ 9:50 ءِ نزیک ءَ کچھی ءِ بنجاہی شہر ڈاڈر سنی دگ ءَ دو پاسی پول گوں تراکناکیں شورہاں نشانگ کتگ ءُ مزنیں ٹکرے تاوان داتگ۔ بلوچ ریپبلکن گارڈز ءِ جارکش دوستین بلوچ ءَ گوشتگ کہ 13 اگست ءِ شپ ءَ سرمچاراں بلوچستان ءِ دمگ نصیر آباد ءِ ہند ڈیرہ مراد جمالی ءَ چہ اوچ پاور پلانٹ ءَ سندھ ءَ رہوکیں بجلی ءِ دو ٹاوراں تراکناکیں شورہ بستگ ءُ نشانگ کتگ انت۔ نوشکی، چاگی ءُ مشکے ءَ بلوچ سرمچاراں پاکستانی پوج ءُ پولیس ءِ سرا ارش کتگ۔ زرمبش جاگیر ءِ ردا سرمچاراں مرچی سہب ءِ 8 ءَ نوشکی ءِ ہند مل ءَ پاکستانی پوج ءِ کاروان ءِ سرا ارش کتگ۔ ارش ءِ آسرا پوج ءِ جانی تاوان ءِ ہال انت۔ دومی نیمگ ءَ دوشی چاگی ءِ ہند یک مچ ءَ سرمچاراں پولیس تھانہ ءِ سرا ارش کتگ ءُ درسیں سرکاری ریکارڈ مانداشتگ انت۔ زرمبش جاگیر ءِ رد ءَ 13 اگست ءَ سرمچاراں مشکے ءِ میتگ گنڈکی، جکرو ءُ کنیرہ ءِ چوکی ءِ سرا ارش کتگ۔ اے سئیں ارشانی آسرا پوج ءِ جانی تاوان ءِ ہال انت۔ شال ءِ ہند انا ہڈک ولی تنگی ءَ بمب تراکی ءَ دو مردم بیران ءُ دو ٹپی بوتگ۔ بیران بوتگیں ءُ ٹپی بوتگیں مردم شال ءِ جہمنند انت۔ بیران بوتگیں مردمانی لاش ءُ ٹپی بوتگیں مردم نادراہجاہ ءَ برگ بوتگ انت۔ زرمبش ٹی وی ءِ مہروانیں چاروکاں، مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ مارا چہ شما ہمے اوست انت کہ وتی مہر ءُ دلبڈیاں برجاہ داریت۔